السلام علیکم، مات ورشا۔ تو اے منی پنچمی ویلوگ ہے۔ چیزے ٹائم گار بیتگاں، نہ بنائینتا، مصروفیتانی وجہ ءَ، بزی مومنٹانی وجہ ءَ۔ گڑا نی پدا اسٹارٹنگ، اسٹارٹنگ و خیر بیتا، نی شروع ہیں۔ مرچی مئے کسانیں پروگرامے بنتا، اینٹی پروڈکشن ءَ گوں پارٹی کئے، ما شمارا پیدارے، چی بئیگیں، چی نہ بئیگیں، پیدارے شمارا۔ شر ہے۔ ہمیشہ ما اتکگیں ادا نشتگیں پارٹی ءِ انتظار ءَ، علی گل ءِ دکان ءَ۔ چاریں پارٹی کئے، چی گوشی، پدا ما شمارا حال دیں۔ ادا نشتگیں انگا تک انتظار ءَ۔ دانشانی بے ای استانا۔ ما بھائی انگا انتظار کنگے، انگا کنگے، آخری ما تستگیں، اتکگیں نی میڈیکل ءَ نشتگیں۔ اے مئے شعیب بھائی ہے۔ شعیب بھائی، برابر ہے نا؟ پدا تو یوٹیوب بچار۔ یکے اتکا ایشے؟ ایم ایس بلوچ اتکا دیر ہیں۔ باقی انگا تک ما انتظار ہیں، تلا گار ہیں بھائی، ایڈ میں نے جند میں گار ہیں۔ ما انگا تک صبر کنگے، صبر کنے بھی بریں، چٹیں با تک بیائے۔ ما انگا تک ہمیں دیں اپڈیٹ دیاں کنے شمارا، شہریں بریں چی بھی پروگرام بریں کجے بنی، بلے بنے تا یک پوائنٹ والا جاگہ ہے۔ نی چاریں چی بھی شمارا حال دیں پدا۔ منا آپ ہی رہ شو چگر۔ میڈیکل ءِ آپاں ور نا تو شپا بئے ترا خبریں تو برابر بئے۔ چیا؟ پہلا چی گولیانی بو لگ گئے گلاس تو کا نا برابر بئے۔ خبر تے کیا لا؟ اوکے بئے نا؟ جیو۔ سنگتاں، انگا یکی اتکا مئے کرا، ایشے۔ کاشف، کاشف۔ کاشف، آ تلاؤ کیمرے میں، بیٹا۔ السلام علیکم۔ ہاں، اے کاشف گورگیج ہے۔ کاشف گورگیج، چی گوشگ لوٹے ویلوگ ءِ بارے؟ مرچی ما گوشگ کہ ما موسم بھی جوگی۔ ہاں۔ اور یک راہ اپنا کے ملت، ہاں۔ ہمیں تے ہزار۔ ہاں۔ شی کاشف پشت ما آئے گا جلد جلدی۔ ہاں۔ نو شم تو میا برو۔ مارا بھی انچو کو۔ مارا بھی گوش میں جلد جلدی آئے گا۔ گڑا شی مقصد بھی چی ہے؟ اے مطلب جلد جلدی آئے نے، سجے نے ما آئے نے، جلد جلدی گوشانے۔ گوشانے جلد جلدی۔ چیزیں ورے خدمت کاری چیزیں کنے تھے۔ ہاں۔ گڑا نی ما ایڈمین بارے، شیشے ایڈمین ہو یکوئی لیٹ ہیں۔ ما ونا سانے آ ٹیم وال۔ پاٹو شتا ہمود مترا کو۔ گڑا گروپ شما نچارتا؟ چاریں بارے۔ محنت مارا ایوڑے، مارا ایوڑے مردم لوٹی، ایوڑے۔ اڑے نہ، اے میں ایم ایس بلوچ۔ اے منی کسانی سنگت ہے، یاد اتکا۔ اے منی کسانی سنگت ہے، ہمیں مرد بیتا کسانی، ہمیں سنگت بیتا۔ انگا ہمیں۔ بھائی، ما انگا انتظار ہیں، شریں طلاق ہے، چی بھی نا۔ پدا شمارا ما گپ کنے لگے، چی کنے پدا۔ بشیں۔ ایشے پارٹی شما گندگ ءَ تا پارٹی سجا اتکگا موجود ہیں۔ اے کالی بھائی نہیں۔ اے بھائی نہیں۔ استاد تلا میں اتکا۔ تلا بھائی۔ ویلوگ ہیں، ویلوگ ہیں۔ اچھا، موبائل ہے۔ ہاں۔ من اوکے سے۔ ما ہم کے ارادہ کتا انشاءاللہ کل زیرو۔ ہاں۔ مودا رہی۔ صحیح ہے۔ گاڑی بند ہے۔ جی۔ گاڑی بند ہے۔ بھائی میں اسپیشلی وسیم، وسیم بھائی اتکا۔ وسیم بھائی۔ السلام علیکم۔ وعلیکم۔ بچی پہلا جمعہ ہے بھائی، ہمارا پڑا گیا، چھٹی کرائی تھی بھائی، کار۔ ہاں۔ یہ سک لیٹ کنگے تلا در۔ پتہ تو چیز ہے در۔ ٹائم ویسے بھی بہت لیٹ ہے۔ سک لیٹ ہے ٹائم۔ درا، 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 آسرا مکا، درا، درا۔ اے خطرناک مسئلہ یعنی چلا گئے ہو۔ ایشی بارگا نیا، اے زور ایشاں ٹائم لگے، ایشی منا بارے۔ پیسہ؟ 500 دیگه لوٹ گئے۔ پیدار بکواس، پیدار مرچی۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ بھائی، ہمیشہ پارٹی تیار ہے، بس رہو گے دیری ہیں۔ ملے یا خالی دیر کو تھا بس۔ یہ کون ہے؟ جی، کچھ ہے تو بارے بڑا۔ آؤ۔ ہمارا گھنٹہ ہی بھی اشتاتے کہ سویل لوگ تو سویل انگا کار ہے کاشف۔ یہ سویل گتے نہ مابرتے کو پکنک کا کجے بس گنزا۔ مارا کشتا روچ مارا سوچ گئے ما جسے۔ در کے وچر کو ڈی سی ہے گئے ہو۔ تھلا یا کو بدار ماں دیگه نداشتگا۔ سویل تو ویلوگ چارے بیچاری ہو۔ من نداراں تئی واسطہ۔ ایڈوانس گوشگے ہاں۔ گھنٹہ بھی مردمی واسطہ انتظار ہے، مردم اشیں۔ یک گھنٹہ مارا بھی حسابی بٹن وجہ بند نہ کتگ، گوشتی کہ ما ریڈی ہیں، بس لوگ ہیں، لوگ کپگا ریڈی نہ گوشاں۔ اکا دیر چی واسطہ، اکا دیر چی واسطہ؟ بیریں، بیریں، بیریں۔ مکان نے پیم نے۔ پدا رائیں پارٹی کے لوڑا پارٹی پدا۔ ہمودا گپ و تران بی۔ فائنلی اشیں پارٹی اتکا بھائی، اتکا اشیں مئے میتگا تو چیک کن۔ اے کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے، درد کیا۔ انیس بھائی میں کشائیں۔ انیس بھائی، کجے پروگرام ہے میں؟ پروگرام تو وڑ گیا۔ وڑ گیا نہیں، انگا تک۔ پروگرام بھائی ہستے مارو کے گنزا۔ آؤ۔ کنواں تو کا مچھی گاڑی ٹرائی کرنی۔ او بھائی یار۔ ہاں۔ او پیسز، ایک کیلکولیٹر پچے۔ ہاں۔ انا، انا، ما دانا چیئے، ما سمجھ گئے چیئے۔ مارا گو مولانا نبی۔ 1500 روپیز۔ نا یار، ہمارے 150 روپے بھی جیب میں نہیں ہے یار۔ تو پاٹو اسی کانچا جال کنے۔ نویدا خالی سی نویدا۔ پاٹو، ہاتھ ہلا دو۔ آستے، آستے، آستے۔ اے، اے، ہاتھ ہلا دو، ہاتھ ہلا دو بیٹا۔ بیا، بیا، بیا۔ بریں، بریں، بریں۔ تھوڑا ما پروگرام گنز ہے، ہمیشہ گنز آ رہے ہیں، شمارا پیدا رہے ہیں، حالات چونا چوڑ نہیں۔ کنفرم ہے فی الحال۔ یہ ہمارا پین ہے، آپ اسے دیکھ سکتے ہیں۔ یہ گانوں کو نالت دے گئے، ہاں ڈے۔ چکا، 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 چکا لوٹاؤں۔ ہرچی دے، ماشاءاللہ۔ اے وے، وے، اے وے، اے ہاں۔ یار۔ چے بیا؟ صدیق بختے، صدیق دے، صدیق بار۔ ہاں۔ منا بدے لاتے پداؤ۔ اچھا، گاڑی، گاڑی ہرچی سوار بھی نا، پیسہ ڈائریکٹ بتا۔ ما داتا، ہزاری کے داتا۔ گڈ استاد۔ گوڑا، گنجی پر تو جب پہ تو واپس دیر، گنجی پر کا واپس بدے۔ ہاں، گڈ، گڈ، گڈ۔ ہمیشہ پٹرول ماں کنے کے سین ہے بیگے۔ پارٹی سجا استاد تھا۔ ادا پدا ما شمارا دیما پیداریں کہ چی بیگیں، چی نہ بیگیں۔ وشیں، انی پدا رندا ملیں، وشیں۔ سبحان اللہ۔ شاہ، پروگرام پکا بیت؟ ما روگے گنزا پارٹی۔ ویورز، بولے انگلش والے کو ویورز، ما روگے گنزا۔ پدا ما شمارا دیمے ویو پیدر میں ما مومنٹ باؤنڈ ما شمارا پیدر ہے۔ باقی اللہ میں آ رہے ہیں۔ جیو۔ او، ما ہمشیں اتکگیں کمو روڈے بچا۔ کجام جاگیں صابر؟ روڈے بچ نہیں۔ ملا، ملا۔ میں سفر جاری و ساری دل پا اشکر نہیں، گن ملے نہیں بیتے۔ ما گن تو گوشتا پارٹی۔ ما سر تو دروگ بندہ، یہ چیز بندہ، میں بندہ۔ تو ترا گوشی۔ اے اشی پیشکان، آ اشی گنزے۔ اے، کچھ۔ اے گنزے ما۔ بچا موڑ گنزے بنے تا پیشکان نبی۔ ارے تو لیٹ کتا، ما چی لیٹ کتا، سیدھا بے۔ ما ہمیشہ کم ہوتا استاد کے۔ گڑا۔ آؤ۔ ووٹنگ بھی۔ ووٹنگ بھی، ووٹنگ بھی۔ پارٹی آئے گئے، ووٹنگ بھی بھائی، ہرچی بھی ووٹنگ بھی۔ منی ووٹ گنز۔ تاؤ۔ گنز۔ تاؤ۔ اے پیشکان۔ بلے ہرچی بھی مارو، مجبوراً رہوگی ہے، چاہے گنز بھی، چاہے نہیں۔ آؤ۔ اے ووٹ بہ گئے، گنز پیشکان۔ پارٹی۔ گنز اشیں سائے۔ پیشکان گنز۔ گنز۔ پیشکان گنز۔ وہ گنز۔ وہ۔ پیشکان گنز۔ منی بیان ہے، میں بیان ہے وہ۔ پیشکان۔ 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 یکے دو سئے چار پنچ شش کت۔ مئے کا حساب کا، مئے مردم حساب کا۔ دو سئے چار۔ انہ یکے دو سئے چار پنچ میں۔ چیو۔ ما روگے گنزا، اڑے گنزا روگے بابا، شاید ہلتے دروگ بندے گئے۔ بریں۔ اڑے صابر مارا پہ دیتا یار، صابر۔ صابر یار۔ ہاں، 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 ایشی، ایشی، ایشی سوت کی۔ انہ تی گیر لوں جا رہا، وہ سوچی نا۔ چون کنے گیر بائے دے۔ چون کنے ملا مردم گیر 125 سوزوکی ہرو برو ترا سوچی۔ ایشی پدا شیلڈ کسان نے بایدے ادا تک بیتے۔ تو نندگ نہ زانے۔ تو برو، تو گاڑی بے۔ گاڑی بے، میں کرا، بے، میں کرا۔ بھائی، ما پدا سفر جاری بیت نی، بارے پیشو خانے گنزے، ایسا ہم چکا نکم، بہرحال میں ڈرائیور چینج بیتا، میں پاسنجر بھی۔ اے نیال ہے، پا گاڑی ہوت کے۔ شام پدا مین چیز۔ ای گاڑی توکا منی فیورٹ چیز ہے یار، یکی رنگے، یکی رنگے، ہاں، کئی رنگے۔ چو مگو شر نہیں شیں بیا، شر نہیں نا۔ پارٹی ہمیشہ پدا شمارا ہرچی بھی پدا ملنے چارے چی بیگے، چی نہ بیگے۔ انی بہرحال میں ڈرائیور 120 اچیں، باقی ہرچی بھی رندا۔ ما پدا اکیں، او پدا ما اکیں۔ بھئی گنزار اے، پیشوکان والا راہیں، اے گنز والا۔ ما اشے ما گنزار ایں، اے نی باریں چی گوشاں۔ گنز۔ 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 آؤ، آؤ۔ گنزا ہوٹل، ہاں۔ پائے جی، جی، جی۔ تام لوٹی نا۔ جی، جی، جی۔ تو آ سلو ہے، سیدھا بے۔ تیز روگا، تیز۔ تیز۔ سادہ۔ سادہ واسطہ ہے نا؟ کلمل، کلمل گتگی ترا؟ انا، انا، انا۔ تو گوات نہ گر گئے۔ تو گاڑی پشتا بدار کو، بے مندیرانی۔ اے، تو مرو۔ تو مرو۔ کٹ، کٹ۔ کٹ، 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 کٹ۔ کٹ ملا تو نیش کو نا۔ کٹ۔ کنتے نا؟ اے کنتے نا؟ یس۔ فی الحال گنزے نے ورے چیزی۔ ٹی وی لوگ والا بھی پریشان ہے پارٹی۔ گنزے انگورے انگورے کجے آخر کار۔ ما وہ یکدم حالت یکدم ناجائز ہے۔ چیا؟ چیا؟ موبائل ہے؟ آؤ اندر۔ پدا پارٹی ہمودا ملے گڑا پٹا۔ انشاءاللہ۔ بھائی، فائنلی گنز ءَ رستگیں ما، گنز ءَ ما رستگیں۔ گڑا پاٹو واب بیتا، صابر تو چی کتا؟ ہاں، ہاں، واب بیتا۔ گاڑی واب بیتا۔ گاڑی توکا شام واب کپے۔ اے گاڑی توکا واب کپن، ڈرائیور صاحب یکدم مصروف ہیں۔ الرٹ ہیں۔ پارٹی بھی مارا گونے انگا تک چے۔ سلا بھائی، وہ مارا۔ باقی من شما دیست۔ ہمشی رستگیں گنزا پٹو دکانی داشتا ما۔ بلے اے دکان آ دکان نہیں۔ چیزے زیرگیں۔ فجر نماز وانے؟ ملا شتا دیما۔ اے کاشف بلوچ۔ جتگا سردیا، جتگا گرم کنگے ترا جگرا۔ اے جوس وش نہیں۔ اے واحد مردمے ترا شو نہ۔ اے واجہ گنزے بیوٹیفل تیاب۔ ہلا؟ چیزی رکھے شما؟ اے دکان جندا مزیر۔ ادا برحال ما اتکگیں، اسپیشلی یک سنگتے ما وتی باز باز مس کنگے۔ کاشپا۔ من اتکگاں اود نہ بیتا۔ دگہ جاگہ بیتا۔ کاشف مراد۔ کاشف مراد کہیں؟ کاشف کپور۔ پٹی رندا گڑا چاریں، چی بی چی نہ بی۔ فی الحال انی ما زرتا جاگہ؟ لوکیشن؟ سہیل نہ دے۔ ون ڈے۔ سہیل نہ دے۔ گرے دے۔ گرے دے۔ اکبر، چاہ والا ہوٹل ہے دا۔ چاہ والا۔ پدا بگو، پبلک بگو۔ ادا چاہ والا ہوٹل ہے، وشنگ۔ پدا ہما آواز آ۔ چاہ۔ بھائی، ادا دو موتر کیس بیتا، دو کسا موتر سوتکا۔ شلوار نوید، سوتکا، شلوار، شلوار۔ نوید بھی سوتکگی۔ اے واجو بھی ٹوٹی گئی۔ ہاں، ہاں، ہاں۔ حالت سک خراب ہے موتر بھائی۔ ادا بھائی سوتکا پارٹی ہے بھائی، چپس ورنا۔ صابر ور یار۔ ملنے پدا پارٹی۔ مشین مین بے۔ امودا۔ آؤ۔ پیدا چی راو نہ روشن۔ جنرل اسٹور کجے ملا تے؟ جنرل اسٹور ہوگی۔ وہ جنرل اسٹور کجے؟ وہ دیما جنرل اسٹور سامان دے۔ پٹی آپ ماپ زیرے مطلب برزا ملے۔ بھائی ما اتکگیں ادا۔ ادا اتکگیں۔ نوید کجام جاگے؟ نیو کوئٹہ المنان ہوٹل گنز۔ نیو کوئٹہ المنان ہوٹل گنز۔ ادا کائے؟ کنزا اتکے؟ شان اوارت۔ گڑا گنزا اتکگے چیا؟ چیا؟ پدا آ جاگے ادا چی؟ بالکل۔ لوکیشن ظاہر بھائی۔ اے لوکیشن میں کجے آئیں۔ بلے چائے آلے گرے۔ چائے آلے گرے کریں۔ ہاؤ۔ پاٹو کجا روک بلے کوسی؟ اے اسپیڈ ہے نا؟ برا۔ آئی، جیو۔ بیتا، بیتا، گیتا، گیتا، گیتا۔ اتکا، اتکا، اتکا۔ اتکا، اتکا۔ اتکا، اتکا۔ اتکا دگہ۔ اے پارٹی میں چاہے سینا، چاہے تیار استاد، اوکے، نندے، نندے۔ پدا انشاءاللہ دیما چاریں پارٹی کجا رو، پدا مانگو مردم ملی۔ صحیح۔ اے چایا۔ چایا واریں، پدا شمارا کمنٹس۔ چایا وارا۔ چایا چیک کنا، ترا کمنٹس دے۔ انی ارجنٹ۔ ہاں، ایرکا، ایرکا، چیک کر، یکی نا۔ یکی لگے۔ زبردست۔ پاٹو۔ چائے پورا رنگ چو لگ گئی کہ چائے قسم ہے۔ پاٹو چا چائے۔ گنڈو۔ بیا نا۔ پاٹو چا چائے۔ ورانی ٹرن نہیں ہو۔ بھائی، ادا چا ورگ سین چلگے۔ پارٹی آخرکار ہوتی گپ گپ کو اتکی ما کجا؟ پاٹو، اوٹ مئے بیت۔ اتکی ما کجا؟ اندے۔ لوکیشن وڑے۔ پارٹی فوٹو شوٹ کنگے انگا۔ بھائی، کائے گنزا، گنزا یک چیزے احتیاط کنے بھائی، اگر شما ای جاگہ آئے لوٹے، گڑا شمارا ای جاگہ اچی گوزگ پڑی۔ ای جاگہ بازیں کپی، بازیں پروشی، ما اتکگیں چار کس کپتا ادا۔ ما اتکگیں جاگہ چار کس کپتا۔ نی ہمشی ادا خالی ہوتا احتیاط کنے۔ ما ادا چار گلانٹی ہوا، منی انگا ٹپ پشیں ایراں ادا۔ چی گوشے؟ ادا کائے احتیاط بکنے۔ ہٹی بلکہ زیادہ ٹائم تک ما شمے ساتھ نہ دیں ویلوگ تو چیا کہ میں چارج سک باز کم۔ ما اتکگیں بیچا۔ ادا بیچ ویو شمارا پیداریں۔ اے گنز بیچ ایں۔ مطلب سک وش ایں، سک باز وش ایں۔ مئے لہتے گوادر ءِ سنگت بھی اتکگ ایں ادا۔ ماشاءاللہ سلام دعا بیت، سلام علیک بیت۔ اور باقی انگا ادا چلگ ایں۔ ہر کا وتی وڑا ادا چا اے ایشاں، اے چوشاں، وتی پرسنل میٹر گپ ایں، اے چوشاں، آ ایشاں، درس تو کئی بہ ادا۔ مئے ویلوگ ہمیش ایں، باقی چاریں کجام جاگہ ما وزٹ کنیں، ما شمارا پیداریں۔ اور باقی دیما چاریں کہ ہما جاگہ ما رہیں شمارا پیداریں۔ اور درائے کے ٹائم ہم ہو سکتا ہے کم کسانے شوٹے بنائیں کہ ما درائے گئے، بلکہ چارج ہمیں ساتھ نہ دا۔ کہ پاور بینک آرتا، کیبل بے حال بیتگیں۔ مسئلہ ہمیش ایں۔ آئی فون والا نی مسئلہ ہمیش ایں۔ اے کاشف یار، آئی فون والا چیا ذلیل ایں وڑ؟ ذلیل بات آئی فون والا۔ چپ، اینڈرائیڈ والا ہٹ۔ یہ بیٹا نیا ماڈل ہم نے لیا ہے۔ چون چیز ہے؟ باٹی شاہ آئی فون پہ طرح پتہ شما کو نہ گپ کنا۔ شیخ صاحب ہمیں دے۔ شیخ، شیخ تو جی۔ کراس کنیکشن بہ گئی۔ مکان، مکان، مکان۔ مکان، مکان۔ سیدھا بھائی۔ بھائی، ادا شیخ صاحب۔ میں تو، میں سر لاتی پیسہ، میں سر ریچ یار۔ بھائی، ادا سیلفی کشک بہ گئے، ملا پوائنٹ۔ ہاں، سیلفی اچھا کمال ہے۔ یہی چیز۔ ہر یک کے پوٹو کشگ ءَ منا ہو ٹنگو۔ شپ بڑتا، گڑا نی کمو نوائز کہتے ہیں۔ وسیم تو چیزے گوشگ لوٹا، مطلب جاگہ بارے چیزے۔ پارٹی بھائی ادا اتکا دم برتا۔ ہاں۔ میں ویسے ارادہ کتا۔ ہما جاگہ۔ بلے میں دوست اچھے بچے کستا لیٹی وجہ سے میں پروگرام کو ڈیلے بھی۔ ما میتگ اچھی سک لیٹ تک۔ اوکے باس۔ نی ہمیشہ میں روانگی، نی ما درائے گئے، رو گئے۔ انچو کہ شما زانے، ایک وش وش جاگہ ما شما را پیداریں۔ بھئی گنز جرنی میں ہمیشہ، گنز سفر میں ہمیشہ مارا پارٹی گونا سک مزہ آیا، سک وشا۔ تو انشاءاللہ دگہ جمعہ یا دگہ فارغ روچے ما شما را وتی یک یک ویلوگ لازم سر کنیں۔ امید کنا۔ ہاں؟ سک وشیں جاگہ یا، مطلب باز وشا یار، گنز سک وشیں۔ بلے انگا ما گوشاں کہ گنز ہمیں یکیں جاگہ بس خیال بکنے۔ ہم در ریکا۔ سمجھ گئے تھا نا، سمجھ گئے تھا، منی ویلوگ بچارا سمجھے۔ ہمیں جاگہ خیال کنے تھا، باقی برابر ہیں۔ انشاءاللہ ما گوادر رسیں۔ چار جاگہ میں ساتھ دا شمارا ما ٹکری ویڈیو پیدارنے۔ اگا چار جاگہ میں ساتھ نہ دا پتہ گڑا انشاءاللہ دگہ ویڈیو شمارا نوکی نہیں رسی۔ لائک، سبسکرائب، شیئر، ٹک ٹاک ہر جاگی۔ کہیں نہ چینل اب رش کنے، چینل سرا سک رش کنے۔ صحیح ہے نا؟ ملنے پدا۔ نی یوٹیوب شاد کھاؤ۔ Take care. وشیں۔